السلام عليكم. دابا غادي نشوفو دي remarques بالنسبة لهاد لي coordonnées sphériques. يعني عندي remarque. Donc si R varie يعني إلا كان R كيتغير et phi et θ sont constantes, alors dans ce cas-là M décrit H. يعني تصور بأنه R بوحدو كيفاريي وفي و تيتا ما كيفاريوش، يعني واقفين. يعني بالنسبة ليك M décrit H. M décrit tout simplement une droite. يعني R بوحدو اللي كيتحرك يعني M هاكا غادي، يعني il décrit une droite. Alors M décrit بالضبط غادي نكتب هنايا décrit la droite. Donc la droite fixée par quoi? Par les valeurs de θ et phi. Donc غادي نرسم لك هذا الشيء قدامك. يعني مثلا تصور عندي واحد لا فالور نتاع θ هنايا une autre valeur de phi. OK. Donc M il كان θ ou phi ما كيفاريوش و R بوحدو il varie. Alors M décrit cette droite. يعني M تيتحرك غادي في هذا الاتجاه هذا غادي. Il décrit tout simplement une droite. نفيكسي par exemple aussi une autre valeur de phi et une autre valeur de θ. Le M il va décrire cette droite. Fixer une autre valeur, le M va décrire cette droite, etc. etc. Et هني تيتعلق بهذيك لا فالور اللي كان فيكسي. نجي اسيدي تصور معايا سي في فاغي ياك وتتبقى R و θ تيبقاو دي كونستانت sont constantes. Donc les deux هادو بجوجهم تيبقاو constantes. Alors dans ce cas-là بالنسبة ليك M décrit quoi? M décrit tout simplement un cercle. لأنه إلا كانت في تي فاريبل بوحدها وهاد θ و R واقفين راه في اللي بغى يدور بوحدو، يعني M il va décrire un cercle de rayon R sinus θ. بلاتي نشرحو علاش de rayon R sinus θ. Donc M décrit un cercle d'axe OZ et de rayon R sinus θ. Donc عندي هنايا سيدي mon axe OZ هذاك ما كيهمنيش pour l'instant. Donc إلا كان في بوحدو كيفاري شوف لو سيركل كيتكون تيكون عندي واحد لو بوين ام هنايا وهذا هو ار. ما تنساش بلي انه هذا هو θ. دونك هاد لو غايون هذا نتاع هاد لو سيركل اش يكون؟ راه اون utilisant le fait que sinus θ c'est le côté opposé sur l'hypoténuse. le côté opposé هو هاد الشيء اللي تنقلب عليه انا. le côté opposé هو هاد القيمة اللي كنقلب عليها نسميها par exemple هو divisé par l'hypoténuse هو R. donc هذاك هو R sinus θ. donc ce rayon là en effet c'est R sinus θ. داكشي باش est de rayon R sinus θ. دابا عندي واحد الحالة أخرى اللي كتقول لي إلا كان نعم سيدي دابا إلا كان donc si θ varie donc إلا كان θ تيفاري et R et phi sont constantes. يعني إلا كان θ تيفاريو R و phi ما كيتغيروش constante. dans ce cas là اش يكون عندي؟ alors dans ce cas alors M décrit le demi-cercle. Et là c'est un demi-cercle, attention c'est pas un cercle parce que θ il ne varie, il ne peut prendre que des valeurs entre 0 et pi. يعني ما يمكنليش يكمل الدورة،
لأنه شرحنا لأن داكشي راه سي كوم ان كون، فاش يشد واحد لا فالور تيتا هنايا راه نورمالمون راه بحال قلتي تتكون حتى في داك لو كوتي سيمتريك تتكون حتى هنايا، يعني سا فورم ان سيغتان كون اللي هو بحال هكا. Si θ varie et R et phi sont constantes, alors M décrit le demi-cercle méridien de M, les voies de centre O. Dans ce cas-là, il est exactement de rayon R. غادي نشرحو. شوف هو هما لي زاكس نتاوي. تصور لو ان θ بوحدو il varie. Donc voilà M, voilà θ. إلا كان θ يفاري M il va décrire ce demi-cercle. شوف عافاك كنت تيماجيني راه هذا راه en 3 dimensions لأنه ما تنساش عندي هنايا une certaine sphère مخبية. خاص تكون عندك ليماجيناسيون عافاك. دونك سا سي ان demi cercle فريمون. هذا واحد لو demi cercle. تصور لو مثلا فيكسيت عاوتاني il va fixer la valeur de phi et de R, il va décrire un certain demi-cercle comme ça. المهم il est de rayon R. Voilà. يعني هذا كل ما تيهم هاد الملاحظات. يمكن لك تصور دوطخ موفمون اللي يقدر يديكريهم هاد لو بوان M. il a fixé مثلا des valeurs il a مثلا غيرتي certains coordonnées وخليتيه وحدين كونستانت، يمكن ليك تصور اش من موفمون غادي يكون. يعني هذا كل ما تيخص هاد البارتي هذا اللي درنا فيها هاد الملاحظات. من بعد ان شاء الله غادي نهضروا على لا باز سفيريك.